اسلام عليڪم ناظرين ميرواھ گورجاڻي کان رپورٽ ڏيندا هلون ميرواھ گورجاڻي ۾ سنڌ ترقي پسند پارٽي جي وائيس چيئرمين شهيد سنڌ الطاف جسڪاڻي جي قاتلن جي گرفتاري لاء عطا محمد جسڪاڻي ۽ نذير بنگلاڻي جي اڳواڻي ۾ پريس ڪلب ميرواھ گورجاڻي اڳيان هٿن ۾ پلي ڪارڊ کڻي پرامن احتجاجي مظاهرو ڪيو ويو سخت نعريبازي ڪئي وئي تفصيل موجب ميرواھ گورجاڻي ۾ جسڪاڻي برادري ۽ بنگلاڻي برادري ۽ سول سوسائٽي طرفان پريس ڪلب ميرواهه گورچاڻي اڳيان شهيد الطاف حسين جسڪاڻي جي قاتلن جي گرفتاري لاء احتجاجي مظاهرو ڪيو ويو. احتجاجي مظاهري ۾ عطا محمد جسڪاڻي ۽ نذير بنگلاڻي سميت وڏي انگ ۾ سياسي سماجي تنظيمن جا همدرد شريڪ ٿيا. اڳواڻن خطاب ڪندي چيو ته ڏک جهڙي ڳالهه آهي ته ڪافي ڏينهن گذري وڃڻ باوجود اسان جي ڪونڌر پٽ شهيد سنڌ الطاف حسين جي قتل جي قتل ۾ ملوث مک جوابدارن کي هن وقت تائين پوليس گرفتار ناهي ڪري سگهي جيڪو انتهائي مذمت جوڳو عمل آهي جنهن جي ڪري جيتري مذمت ڪجي گهٽ آهي شهيد الطاف جسڪاڻي جو قتل سنڌ جو وڏو نقصان آهي جيڪو صدين تائين وساري نٿو سگهجي شهيد الطاف جسڪاڻي سنڌ جي هر ٻرندڙ مسئلن تي هميشه اڳڀرو رهيو جيڪو سنڌ دشمنن کان برداشت نه ٿيو ۽ هنن بيدردي سان شهيد الطاف حسين جسڪاڻي کي قتل ڪيو جنهن جي سخت لفظن ۾ مذمت ڪجي ٿي اسان سنڌ حڪومت I G Sindh S S P Tando Allahyar کان پرزور مطالبو ڪريون ٿا ته شهيد سنڌ الطاف جسڪاڻي جي قتل ۾ ملوث مک جوابدارن کي فوري طور قاتلن کي گرفتار ڪري عبرتناڪ سزا ڏني وڃي نه ته ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو.